دراہبات ءِ شرپداریں چاروکاں، وش اتک ئے مئے بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت وہاب شوہاز کجا سر انت؟ نبشتہ ءُ خیال واجہ یونس نصیر ئیگ انت۔ نبشتہ کنت کہ من ءَ پکائی ءَ یاد نہ انت، بلے منی خیال ءَ 1992 ءِ سال ات، واجہ کریم آزاد ءِ گوشگ ءِ سرا ما اولی وار ٹاؤن کمیٹی چتکان ءَ چہ عزت اکیڈمی ءِ نیمگ ءَ برجاہ داشتگیں مشاعرے ءَ بہر زرت کہ اولی رند ءَ بازیں انچیں شاعر کہ من پیسرا نہ زانتگ اتاں، چمے شاعراں یکے وہاب شوہاز ات کہ گوں آئی ءَ پجاروکی بوتاں، بزاں وہاب شوہاز اچ من پیسر اے رنگیں مراگشاں ہوار بوتگ ات۔ دیمتر ءِ دیوان عید ءِ وشیانی درگت ءَ ات کہ اے مراگش ءِ جارچین وہاب شوہاز ءِ جند ات کہ آئی ءَ وتی شعر گوں وشگٹی ءَ گوشت، بزاں کہ منی ءُ وہاب شوہاز ءِ دور یکین انت۔ ما دوئیں ہم عصر انت، بلے اے پڑ ءَ وہاب شوہاز منی سینئر انت۔ ہمے وہد ءُ پاساں کہ ما عزت اکیڈمی ءِ دیواناں بہر زرت، اے وہداں چہ عزت اکیڈمی ءَ ہمک ماہی شعری دیوان بیتاں۔ اے مشاعرہ ءُ مراگش سک بزتاں ءُ لس مخلوق ءِ مزنیں مچی یے دیوانانی براہ ات۔ آ وہد ءَ اکیڈمی ءِ مراگش ٹاؤن کمیٹی ءَ بیتگ اتاں ءُ یک وہدے انچیں ات کہ مردماں پہ نندگ ءَ جاگہ نیست ات۔ وہاب شوہاز ہر وہد ءَ گوں ما ہمے شعری دیواناں یکجاہ بیتگ ءُ مئے نندگ ءُ پاداگ گوں یکے دومیگ ءَ بیتگاں کہ پنجگور ءِ درستیں شاعر ءُ ادیبانی یکجاہ بوگ ءِ جاگہ یکے عزت اکیڈمی ءُ دومی واجہ عنایت اللہ قومی ءِ دکان کہ مئے پنجگور ءِ شاعرانی ہمراہی ءَ آ وہداں مئے ایلیمنٹری کالج ءِ ماسٹرانی ٹریننگ بیتگ ءُ درستیں مکران ءِ شاعر ءُ لبزانت یکجاہ بیتگاں۔ پنجگور ءِ مستریں واجہانی ہمراہی ءَ ورنایانی تہا وہاب شوہاز پہ سنگتانی چنگ ءُ یکجاہ کنگ ءَ اچ ما دیمتر بیتگ ءُ آئی ءَ سنگت نز آورتگ ءُ یکجاہ کتگ انت۔ بازیں وہداں کہ عزت اکیڈمی ءِ نیمگ ءَ پکنکانی بند ءُ بوج کنگ بیتگ انت، تہ وہاب شوہاز گوں وتی واجہیں پیرک ءِ سبزیں پک اپ گاڑی ءَ ساڑی بوتگ۔ وہدے کہ چہ بلوچستان اکیڈمی تربت ءِ نیمگ ءَ ماں عطا شاد ڈگری کالج ءَ آل مکران اسٹیج شو مراگشے برجم دارگ بوت، واجہ واحد شاکر ءِ سروکی ءَ وہاب شوہاز ءِ کوپگاں بازیں ذمہ واری یے دئیگ بوتگ ات کہ آئی ءَ باز جوانیں رنگے ءَ وتی ذمہ واری پیلو کتگ اتاں۔ چو کہ وتی جندے ہوں اداکاری ءِ حب داروکے بوتگ ءُ آئی ءَ بازیں خاکہ ہم نبشتہ کتگ ات۔ وہد ءُ پاس کسی ودار ءَ نہ اوشتاں، ہمے وڑا ہر کس گوں وتی زندگی ءِ اڑ ءُ جنجالاں مشکول بوان ءُ مانگیشان بوت۔ ہر یک سنگتے چہ دومی ءَ دور ءُ گستا بوان بوتاں۔ وہاب شوہاز وہدے بینک ءَ نوکر بوت تہ برے یک ہندے ءَ آئی ءِ پوسٹ بوت، گڑا گوں آئی ءَ گند ءُ نند ہم کم بوتاں۔ بگندئے ہمے دزگٹیانی سوب ءَ آئی ءَ شعری دیواناں کم بہر زرت ءُ آئی ءِ ماں تاک ءُ تاکبنداں ہم شعر کم چاپ شنگ بیتاں۔ چہ بینک ءِ نوکری ءَ پد گوں وہاب شوہاز ءَ سک کم منی گند ءُ نند بوتگ ءُ کساس 2012 ءِ سال ءَ ماں پی ٹی وی بولان ءِ مراگشے ءَ کہ من ہم مراگش ءِ مہمان اتاں، وہاب شوہاز ءُ سعید عزیز ہم ہمے مراگش ءَ مہمان اتاں۔ مراگش ءَ پد واجہ بشیر بیدار ہم ٹی وی ءَ اتکگ ات ءُ ادا مئے جوانیں دیوانے ءَ گند ءُ نندے بوت۔ پدا مردنی ءَ من ءُ وہاب شوہاز نہ نشتگ ءُ ہم دیوان نہ بوتگیں ءُ ہمے وہد ءَ ٹی وی ءَ شعرے نہ ونت ءُ بازیں وہدے ءَ آئی ءِ شعر چاپ ءُ شنگ ہم نہ بوتاں۔ بلے چیزے سال انت کہ آئی ءَ شعر پربندگ ءَ گوشئے ریچ ءَ داتگ ءُ باز جوانیں شعر پربندگ ءَ انت۔ آئی شعرانی کتاب چراگاں دم نہ برتہ چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتہ۔ من ءَ لہتے روچاں پیسر کتاب دست کپتگ۔ کتاب ءَ ہما شعر مان انت کہ ماں مراگش ءُ شعری دیواناں آئی ءَ ونتگ انت ءُ باز وہداں مئے وت ماں وتی دیوان ءُ گند ءُ نند بوتگ انت۔ برے برے کہ آئی ءِ دل ءَ لوٹتہ گڑا گوں وشگٹی ءَ مئے سنگتانی دیوان آئی ءَ براہدار کتگ انت۔ نوں کمے گپ وہاب شوہاز ءِ ازم ءِ بابت ءَ جنگ لوٹاں۔ آئی ءِ ازم چراگاں دم نہ برتگ ءِ صورت ءَ لس مخلوق ءِ دیما انت کہ آئی شعرانی اولی دیوان انت۔ ہمے کتاب ءِ تہا ممتاز یوسف وہاب شوہاز ءِ بابت ءَ وتی خیال ءُ لیکہاں چو اے وڑا نبشتہ کنت کہ وہاب شوہاز اندری مارشتانی شاعرے، بلے چہ وتی کش ءُ پہناتاں بے سما ہم نہ انت۔ من وہاب شوہاز ءَ چہ 990 ءَ زاناں ءُ آئی ءِ شاعری ءِ منوگرے آں۔ آئی ءِ شاعری ءِ گیشتری بنگپ چراگ، رژن، شپ ءُ تہاری، راج ءِ بزگی، دل ءِ جیڑگ ءُ گوں ڈگار ءَ مہر ءُ وتی چاگرد ءِ جیڑہانی سرا گندگ ءَ کایاں۔ آ کدی چراگے زوریت پہ تہاری ءِ سوچگ ءَ در کپیت، کدی گوں لنجا ءَ مڑیت، کدی وتی چاگرد ءِ تکانسریاں گوشیت ءُ کدی مہر ءُ دوستی ءِ ہبران کنت۔ وہاب شوہاز وتی عہد ءِ نمائندگیں شاعراں چہ یکے۔ ہمے رنگ ءَ ڈاکٹر علی دوست آئی ءِ کتاب ءِ پیشگال ءَ شعر وت گپ جننت ءِ سرحال ءَ وہاب شوہاز ءِ ازمی کد ءُ بالاد ءِ گیش ءُ گیوار ءَ اے وڑا ءَ کنت کہ من ءَ دیر انت کہ وہاب شوہاز ءَ وانگ ءُ گوشدارگ ءَ آیاں۔ گوشنت کہ کشار دو تاکو ءَ پیداور انت کہ دیم ءَ چہ وڑ ءُ پیم ءَ درانگازی کنت۔ آئی ءِ بنداتی شعرانی وانگ ءُ اشکنگ ءَ رند منی جند ءَ ہمے مارتگ کہ آئی تہا شعر گوشگ ءِ سنچ ءُ بود پدر ءُ ظاہر انت۔ گوں وہد ءِ گوزگا آئی ءِ فکر و ہیال و ازم ءِ تہا مزنیں دیمروی یے گندگ بوہگا انت۔ دیمترا واجہ علی دوست نبشتہ کنت کہ آ شریا سرپد انت کہ آئی ءِ کش و کراں چے بوہگا انت، پرچا بوہگا انت و آ وتی منصبا ہم شریا زانت کہ آ وتی درانگازیا چہ وڑ و چہ پیما بکنت۔ آ نعرہ نہ جنت، بلکیں گوں پکر و ازم و چہر و شبین و چیدگ وتی شعراں دیما آرگ ءِ رپکا سرپدیں و آئی ءِ شعرانی تہا رسانک ءِ مزنیں مشکلے ودی نہ بیت۔ ڈاکٹر علی دوست و ممتاز یوسف ءِ ہمے گپاں من دیمترا و مرچیگیں مراگشا آئی ءِ ازم ءِ بابت ءَ چیزے دانک گوشگ لوٹاں۔ وہاب شوہاز ءِ بازیں شعر کہ ماں اے کتاب ءَ مان انت، ہما بنداتی دور ءِ شعر انت کہ آ وہدا وہاب ءَ اے رنگیں شعر پر بستگ، مئے دل ءَ ہم لوٹتگ کہ ما ہوں اے رنگیں شعر بگوشیں۔ چوش کہ اے شیدائیں دل پہ تلاہیں سباہا، شپ ءِ لنجمانا گوں جنگے مڑانیں۔ و دگہ کمے منتگ تہار ماہیارا، بچار بام ءِ استار گواہی دیانیں۔ برے گوں مولماں سمباں وتی من دلبندا و برے گوں دوری ءِ آسا وتا دچار کناں۔ مزانت کس منی پاسانی موجریں رازاں، پمشکا چاردہی ماہیں شپاں تہار کناں۔ سباہ ءِ امیت ءَ سرجنان ءِ شپ ءِ مسافر ترا سلامیں۔ پہ چنڈیا دمک دمک تری سربتگ کئی در ءِ گلامیں۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز و بلوچستان میزران بات۔